القوات المسلحة حامي حمى هذا الوطن، بدونها ما قامت حربا ولا دام سلام. ولكل من أراد النيل من القوات المسلحة قولا أو فعلا نقول: البربطنا به الجيش لا منصب ولا مرتب، لا مأكل ولا مشرب، عشق وطن جوانا اتركب. جيشا عمره ما سنوات من كرري وتعال احسب، الحربين كرن مع الطليان دواسنا عجب، شمال افريقيا والجولان الناقص نتم حطبه حتى الان. وقت نادى المنادي يمن صنعاء حضرموت عدن، مشاة مدعومة بالطيران وكان الجيش هو السودان. جيشا لام من حلفة هدندوة نوبة زرقة عرب، نتباشر صباحات خير وماسكين في بعضنا شعب، ما تفاخرنا بها قبيلة قط ما فرقتنا رتب. قائد الحامية نوباوي، قائد ثاني حلفاوي، حضرة صول معلاوي، رقيب أول من الفاشر دمازين والمدينة عرب. قائدنا يجيب الموية، رائدنا يعمر كوجة، جندينا اللي بيجيبوا حطب، وقدمنا المهر أرواح فداك يا وطني ما بنلعب. يا ما اتقطعت أعضاء، كم اتشتتت أشلاء شبابا لسه غض رطب، وانضموا فوق ناس الجيش يمين اتبلى من أماتنا كم ما جبنا حي، يا الناقصة تمت روح شال الرب. يمين ما يزغرتن أخواتنا كان كسنا رجوعنا سبب، يمين اللي عقرن زوجاتنا كم ما كنا تيجان راسنا ضوي شهب، يمين جندينا يوزن جيش معبر رتب. وقت دقت هناك الدانا ترسوها الأرض جبخانة، حايمين في سموم وسخانة أبريش اسمهم هجانا، انضموا فوق ناس الجيش انزال في المكان ما بجلي، تنفيذ المهام بالملي، نسر الجودة اسمه مظلي، انضموا فوق ناس الجيش يوم دق الرباع الدوي، شوف كيف الحديد ده بسوي اسمه هنا الدفاع الجوي، انضموا فوق ناس الجيش استطلاع واستخباره، النقل البقودة حضارة، مين حدد مكان الغارة؟ ماركوني اللي بيجيب إشارة، انضموا فوق ناس الجيش يوم بغر البطون بتعبي تنزف في الدموم وتكبي، لبوا نداك ديل يا ربي اسمه هنا السلاح الطبي، انضموا فوق ناس الجيش والشرطة العسكرية والموسيقى عسكرية، وسموها الجبال، سموها الجبال كلية ما كلية، مصنع للرجال حربية، انضموا فوق ناس الجيش نرفع له تمامنا تحية، مدرعة ديلة مدفعجية والجوية والبحرية ديلة هل الكثير ما شوية، انضموا فوق ناس الجيش ودايما في الصفوف قدامه، ده الزرع او نزع الغامة، تكساس يوم تقوم دي غيامة، انضموا فوق ناس الجيش فيا هذه الارض تسمع كلام قسطيرنا في غناكي، ويا هذه العيون تدمع اذا نام الوطن باكي، ويا هذه القلوب تفجع اذا البتريد خلاكي، ويا هذا الوطن اجمع رجالك وعزك الكاكي. ما بنا غلط نقول ايش معنى معروفين رجال شفعنا، نكرم ضيفنا لو كان جعنا لضيف جارنا نفس المعنى، كلامنا نقوله والعالم جبر يسمعنا وتزارعنا غير الله اللي يجي يقلعنا. يا دايرنا شنقولك نطير ونرك عليه كيفنا، ونكرم من عدم ضيفنا، وكان قل الادب مجرب في الرقاب سيفنا. من غيرنا.